عبدالشکور آرام دے برے۔ یہ صاحب باندیت گاڑی۔ ما پارٹی در اتکگیں، روگاں بارنے مرچی بانگواہی ٹیم ترگا۔ کجا علاقہ ہیں شکور؟ آتی؟ اے بدا اد بچائیں ما۔ انی فی الحال اد بچائیں ما صاحب۔ بلے ما روگاں کجا؟ روگاں گلالیا۔ گلالیا؟ گلالیا ترگا روگاں، گلالی وہ ہم تو 5 منٹ رہا ہیں۔ تو اوریجنل میں جاگے نام بگر۔ رندا ویڈیو ظاہر بھی نا۔ اچھا، رندا ویڈیو ظاہر بھی ہیں۔ ہاں جان۔ یہ میں ڈرائیور عتیق البلوشی ہیں۔ ہاں، میں عبدالشکور پشتا نشتا، سنگتے براتے مردمے میں۔ بچہ بے جلدی کا سرا مرن، ٹیم شتا۔ میں ہمراہ وہ سرا رندگا ہیں، بانگوا۔ جلدی کا بیا سرا مرن۔ میں چارمی ہمراہ آت، گومازی۔ ڈرائیور صاحب تو برے گانے چالو کن، ما بور ہیں بانگوا۔ نورکان پکا، نورکان بے سمجھوا۔ نورکان آواز بھی دا، اے ایئرپورٹ کشو کر علاقہ۔ آپشن درختگیں بریں چونے علاقہ یا روگاں، اے سوب ما مالا مارا براں۔ نظر چونے علاقہ اے، مارا بانگوا 3 بجے، بر ٹیم دا۔ ہاں، اش، اش، اش۔ ٹیم کجا؟ اے وجہ بارنے 3:40، یعنی انگا پجر نبتا، بانگ انگا نبتا۔ ما دراتکیں دیم پہ نظر کجا روگاں بریں، ہر جگہ رویں شمارا پتہ حال دیگیں۔ پنچمی ہمراہ رسے استاد طالب بلوچ صاحب۔ بیا جلدی کا، بیا، بیا۔ برادر، بس تئی انتظار ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہیں؟ برابر۔ ڈاڈے تو بیتی وش ہیں؟ الحمدللہ وش۔ پارٹی مردم وش خیر؟ شکر اللہ وش ہیں۔ تو حال احوال ہم دے۔ تو رسد؟ دوائی وارتا۔ او مچان اور؟ تین، تین۔ کڑک چا، کڑک۔ تو پلیشا بند کر۔ تین کرک۔ تین کرک۔ کی؟ ارے۔ اے۔ چار؟ چار، چار۔ کڑک۔ کجا چائے تو کو؟ اڑے اے اینک۔ اے نا۔ چونی کرے؟ برو، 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 برو۔ سوچ، کاری کرنے یار، سوچ۔ پلیشا بند۔ این کڑک چائے یار، صبح مالا مالا میں چائے ورے کہ میں سر میں درد آئیں۔ بیارے استاد چاہ، بیارے، بیارے۔ کجا بارتے؟ اب شکور نوا؟ شکور اسپرے تو گاڑی ہے۔ یہ بھی ہے نا؟ چار لوٹ ہیں تو پانچ تھا؟ چار ماہ وہ شما۔ ہاں؟ ہمیں گوجو والے؟ لائسن گار ہیں، چچک گی۔ من بر کجا؟ کنڈ ملیر نیمگا۔ اچھا۔ ما و نزانے، مارا ہر جگہ برے، ما گون انگو ہمشے۔ نشے نے ڈرائیور جست کا نا۔ میں ڈرائیور صاحب عتیق البلوشی۔ یہ وجہ دشت نندوک ہیں۔ یہ تو بندے لیاری ہے۔ لیاری ہے کہ؟ ہاں۔ لیاری ہوں، بلوچانی علاقہ ہے۔ یہ کجا علاقہ ہے؟ غلط ما نہیں پلا سر پہ فراری شور میں، BMW شور میں، شیشہ فراری لگتا ہے۔ اچھا، یہ منی یعنی مستقبل گاڑی ہے فراری۔ ماہکان تو کجا رفتگے؟ ماہکان ایوکا رفتگے۔ تئی عشق ءِ سفر ءَ من استالکاں، تئی عشق ءِ سفر ءَ من استالکاں، تو کہ جنزے دلا۔ اصل میں کجا علاقہ رستگیں، بلے ما ٹور گائیڈ ءَ برے جست کنیں۔ برے کجا علاقہ صاحب؟ اے اڑے جو ہیں، جو گوشگ بی the قیدی میں۔ جو؟ ہاں، جو ہے۔ گلا جو ہمیں اچھے۔ ہاں۔ اچھا، اے میتگ چونے میتگی، یعنی ٹورسٹانی کے ترگے کے چی مسئلہ ہے؟ ماہی گر کی جاگے۔ اچھا، یعنی جیٹی میٹی لانچ مانچ سسٹم ہے؟ ہاں، یعنی گوادر چون ہے؟ اچھا، گوادر وڑے علاقہ ہے۔ گوادر وڑے علاقہ ہے، لانچ مانچ ہے نا۔ اچھا، ماشاءاللہ، ما و صبح چچکا درات کتے؟ 4 بجا، برے 3 بجا درات کے، ما یکوئی رہا ہے، مردم کجا شتگیں؟ اوکا جاگہ ہیں پٹتا مدر۔ ماشاءاللہ، برے میں ڈرائیور صاحب جاگہ پٹتا، نو میں رہوں ہمودا۔ اے وجہ دریائے کشیں، ماشاءاللہ، صوبہ مالیں سینہ بچارے۔ یہ میں ملک ہے جی۔ اے میں ملک، ملک وڑا ہے، ہو تو بغیر۔ ماشاءاللہ، ما شند رتکیں وشیں لوکیشن، ماشاءاللہ، بارن شریف ہے۔ نظارہ خالد صاحب زبردست ہے، ما و مطلب بارنا چشیں جاگہ ہستیں، چو ملک وڑا۔ یہ کاپرے ہو۔ یہ کاپرے ہاں؟ ہاں، دا مائک پائک بار کنا، بائک کنا۔ اچھا، تو گڑا کم ہمارا چو گائیڈ صاحب تو ہمارا گوشاں کا یہ چیاں؟ یہ لانچ ہیں۔ اچھا، تو برے، برے دیما۔ یہ لانچن چابی منا پر نہیں گون نیا۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا۔ آ گیر انتے۔ گیر؟ ہاں۔ نہ تو چو آ چیزا بگو، یہ علاقہ چی واسطہ مشہور ہیں، یہ علاقہ؟ یہ علاقہ گانڈو باز ہیں۔ گانڈو؟ ہاں۔ کجا گانڈو؟ ارے، میں گانڈو مردم۔ مردم۔ یہ میں ٹور گائیڈ رہے وجہ خالد صاحب۔ ہاں۔ تو نو مارا گوشاں کا برے یہ علاقہ ڈیٹیلز ہمارا بدن، ما نوکے مردم آتکیں صاحب۔ یہ تو یہ جاگہ؟ ہاں۔ تو ماہی گر کے باز جاگہ ہستیں تا، یعنی زاں۔ اچھا۔ آ سرا لانچ مانچا۔ یہ او تیاب دپی علاقہ ہے نا؟ ہاں، تیاب دپی علاقہ۔ ماشاءاللہ، ادا چو یہ مطلب گورو کو علاقہ ہے۔ ٹورسٹ گڑا نہیں، ادا انی پلان۔ انی نہیں، 3 بجے نا۔ شپ 3 بجے، اچھا۔ آ مسیت تے نماز کنے، چیزی کنے۔ ارے روشی ما فجر نماز نفتا۔ فجر نماز بلے انگا بی۔ ارے اچھی روشی مصلی دے نماز۔ پدا ما سوار بیگاں دیم پہ بریں دگہ نیمگے ناشتہ کنگ ترتیب دلمانگے نو سوب ہیں۔ بانگوانی روچ درائی ٹیم ہیں۔ بسم اللہ۔ گڑا کجا ہوٹل، ہوٹل ہمیشہ؟ ہوٹل ہمیشہ، مارک بندی ہو، برا۔ برزا روے نا۔ ايه، ما جبن، انزين؟ ويجيب لي واحد بو صالح. صحيح. هاي خليه متوسط، اوكي؟ دجاج ولا لا؟ دجاج. اوكي. انزين، و ترك ورش ما؟ ما كان ورا. انزين، يجيب لي بعد أربع خبز. لا، خمسة. أربعة أول شيء، بعدين. أربع أشياء. إيه. الحين؟ إيه. ولا مع الطلب؟ لا، لا. لوٹائیں تو قربان تو برے۔ ہاں، میں گائیڈ ہے۔ کجا ہوٹل یمن ہے کیا؟ ارے بوشی سترس بیار کو نا یار۔ واحد سترس۔ سترس، ہاں۔ یہ کالج چیاں ورگن تے قربان ہے کالج صاحب۔ اچھا، نام چی؟ یہ کوفتے ہیں۔ کوفتے معنی چی؟ کوفتے مطلب ہے ایک نارس مکس ہے۔ اچھا، یہ مرغی نارشت۔ ہاں۔ ابو صالح، ابو صالح چکن۔ یہ چیزاں لیور دیگه سارا چیز۔ اچھا، گڑا ایشانی تعریف کو اچھی ہم۔ یہ اڑے گوشت مرغے۔ ابو صالح۔ کلیجی ہیں۔ کلیجی ہے۔ ایشان کلیجی۔ کلیجی ایشان۔ اچھا۔ یہ نگان بلے زبردست ہے شانی، ہاں۔ کلیجی ایشان۔ او ہوٹل مکان او۔ کجام ٹیسٹ کرے اور سرا؟ یہ واش۔ من اڑے یونے کلیجی واشتر بھی۔ ارے سختا دیو کہ مہمانی، یہ سختی ایک تا۔ کالے ورگ گار بتا۔ ورگ دوشے وارتاں۔ یا عوام الناس ء ورگ ہلاس کتوں بے۔ تو چی بچتا برے پلیٹ تو کا؟ ورگ وارتاں نشن بیلان دے گا پر کہہ رو۔ بینفٹ کنے؟ بینفٹ کے اللہ۔ ما ہمیشہ بھی ناشتہ کو در اتکگیں، پدا روگاں وتی لوگ نیمگا۔ ارے تئی کجا علاقہ ہیں؟ مطلب، نہ، اصل تو اے بار نے نندوکے، ماشاءاللہ۔ رپا ہے، رپا۔ رپا شرقی ہیں، غربی ہیں؟ یہ غربی ہیں۔ اچھا، رپا شرقی ہے، غربی ہے۔ اچھا، ارے، آتی کما روڈا برے، آسے برے۔ ناشتہ بارا چی، اس ناشتہ چون ہے؟ ناشتہ رو وشی نہیں آپ۔ کجا چونے ہوٹلے؟ ای یمن شابیش نام ہے۔ یمن ورگ، ہاں؟ ہاں۔ شکور شر ہوٹلے؟ میں بزرگ، میں قابل احترام شخصیت خالد۔ آشیرواد۔ خالد آشیرواد۔ میں مرچی ما اللہ حکم صوبہ مالا در اتکی مارا انوائٹ تا خالد صاحب۔ ماشاءاللہ باز زبردستیں مردمے، نام گرامی بارنا شبلہ نام یا شبا۔ وتی دود و رسم و رواجاں شموش، بکلی گماش کو نپاداں شموش، اشی کل پتکی کے کولنان، اگوازگ کاپر۔